السلام علیکم سنگتاں، مرچیگی موضوع استے زبیر ٹاکر ءِ سرا۔ زبیر ٹاکر بلوچی ءِ باز مزنیں یک اداکارے۔ زبیر ٹاکر ءَ مرچی یوٹیوب چینل ءِ توکا اچھا خاصا سبسکرائبر تو گون نے، فین فالوئنگ تو باز کم ایں، رفیق کے لحاظ ءَ تو یہ باز فین فالوئنگ کم ایں۔ لیکن اولڈ ءِ توکا تو اگر بچارے ایک باز مزنیں کامیڈی ایکٹرے بلوچانی واسطہ بیتا۔ انگا بھی کامیڈی کنگے، لیکن رسپانس آ حسابا زبیر ٹاکر ءَ نہ ملگے۔ آئی یوٹیوب چینل نا اور آئی جندا آ حسابا انگا رسپانس نہ ملگے۔ آئی کامیڈی شما جھلکا بھی بچارے باز زبردست ہے۔ بس گوشگ اے لوٹگیاں کہ آئی فین فالوئنگ ءِ توکا باز فرق پڑتا اور آئی جو ڈرامہ یا پیداکاں، آئی وتی جو گروپ بنینتا آ پیداکے باز کم ایں۔ زبیر ٹاکر ءَ شما چے چیزا زیادہ یاد کنے ڈبنگ ءِ توکا؟ انچو کہ شیرک تترو گوشے، پشمبے، پشکے، ہمیچو بلوچی فلمانی جو ڈبنگ بیتگاں، کہ نئے مقصد کہ انڈین فلم ءِ کتگے یا ڈرامہ ءِ کتگے، انگلش فلم ءِ ڈبنگ کتگے، زبیر ٹاکر ءِ باز بلاہیں دستے یہ توکا بیتا۔ زبیر ٹاکر بلوچانی یک باز بلاہیں ایکٹرے، کامیڈی ایکٹرے۔ آئی ءَ مرحوم ءِ گونا باز زبردست کار کتا، مرحوم در محمد ءِ گونا۔ آئی ءِ فین فالوئنگانی باز فرق پڑتا اور ما یوٹیوب ءِ توکا باز جگہ سرچ کنا، لیکن زبیر ٹاکر ءِ آ نوکی ویڈیو بھی نہیں آئے گئے۔ منی دوست ساتھیاں، انچو کہ شما رفیق بلوچ ءَ اہمیت دیگ ءَ، رفیق بلوچ ءِ ویڈیو لائک، شیئر، سبسکرائب کنگ ءَ، تو یک جھلکے زبیر ٹاکر ءَ بھی بچارے، آئی ءِ بھی ویڈیو لائک، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ میں کامیڈی ایکٹر ءِ توکا ما اے نہ گوشیں کہ رفیق ءَ جال جنگ ءَ، رفیق بھی باز مزنیں یک ایکٹرے۔ نیو جنریشن ءِ واسطہ، جو چکانی واسطہ، جو رفیق ءِ جو فلم پیداکا، ڈرامہ پیداکا، باز زبردست پیداکا۔ انچو کہ زبیر ٹاکر بھی یک نامی گرامی میں ایکٹرے بیتا، بیتا چے یستے۔ تو آئی ءِ ویڈیو چارگ و آئی ءِ ویڈیو چہ لائک و شیئر نا سبسکرائبر ضرور بکنے۔ زبیر ٹاکر ءِ ویڈیو لائک و شیئر ضرور بکنے اور زبیر ٹاکر باز بلاہیں یک ہستی میں واسطہ یستے۔ وشیں دگہ ویڈیو گونا انشاءاللہ ضرور ملیں۔